الشيطان الرجيم. بسم الله. اللهم كن وليك الحجة بن الحسن مسلمة عليك وليهم حافظ وقائد المحسن عليك لنا أعطى وتزكى ووفق وتزكى. صلي على محمد. تھوڑی آواز کھولو تھوڑی کھولے. ہلو ہلو. نعرہ تکبیر. مالک اللہ دا نام بلند ہے, بابا جی بلند نام چاہو. نعرہ تکبیر. نعرہ رسالت. بلکہ نعرہ رسالت. ہت بلند ہے دری یا علی رسول. سارے موالی مل کے نہ جب تک آواز جاوے ہے دری یا علی رسول. بابا جی بلند سلامات. دعا ہے کریم اللہ جناب عظیم بارگاہ ٹورا قبول فرمائے. پاک بادشاہ دی نگری میں حکیم دی نوکری اور تورا ٹورایا باب شمس بادشاہ سرکار دا صدقہ اللہ سارے دا عبادت شمار کرے. بانی مجلس میرے بھائی محنت قبول ہوئے. حکمائی بھائی سکندر صاحب دا ممبر گواہ بڑی جلدی چاہاں گا مجلس پڑھنی ہے. بھائی دا حکمہ حاضر ہویا. اجازت ہوئے میں نہ کچھ شروع کراں جی. ہاتھ بلند کر کے داد نیتی کرو, بندے نوں فالج نہیں ہوندی. مل کے صلوات بابا سے بلند. درود بے پروائی چنگی نہیں. مل کے مل کے عشق عباس جو ایک بار اثر کرتا ہے. توجہ بھائی, عشق عباس جو ایک بار اثر کرتا ہے. عشق عباس جو ایک بار اثر کرتا ہے پھر لہو بن کے یہ نسلوں میں سفر کرتا ہے. نیاز مولا سر چاہنے کوئی 15 to 20 منٹ دی حاضری ہے میری, میں بڑی جلدی چاہ تو میں چاہنا بھی تو سمیرو دیکھو تو میں ایک قصیدہ جناب دی نظر کرائے ہے نا پروگرام جی. ہاتھ کھڑے کرو. اے اجازت بھائی. عشق عباس جو ایک بار اثر کرتا ہے پھر لہو بن کے یہ نسلوں میں سفر کرتا ہے. پھر لہو بن کے یہ نسلوں میں سفر کرتا ہے. میں تو پرچم کو سناتا ہوں مصیبت اپنی, یہی عباس کو بس میری خبر کرتا ہے. سلام ہے اتانو جڑے بلند نے یار نہ جب تک آواز جائے حیدری. جی بسم اللہ جی بسم اللہ. گل سنو بھائی, تھے امان بن کے نہ بیٹھے کرو, تھوڑا جہاں سر زبان ہتھ ہلے. جی غلام جی میں غلام. پچھلے دن ہے پروگرام, چار لینا بات تلاوت کرم بھائی بولو. عشق عباس جو ایک بار اثر کرتا ہے پھر لہو بن کے یہ نسلوں میں سفر کرتا ہے. لہو بن کے یہ نسلوں میں سفر کرتا ہے. میں تو پرچم کو سناتا ہوں مصیبت اپنی, یہی عباس کو بس میری خبر کرتا ہے. اللہ تعالیٰ سلام. جی غلام چلو چار لینا اور بنا ہے جی اجازت. سر الاؤ ایک قصیدہ میں جناب نو سناونا چاہنا. یہ گل سنو بھی, ہر بندے دا مقدر ہی نہیں اس پاک ذکر چاہے. کئی آندن بہ نصیب نہیں ہوندا, کئی بہ ویندن علاوہ نصیب نہیں ہوندا. تو وجہ ہے کیونکہ گل سنو, یہ وہ محفل ہے جہاں عرش نشیں آتے ہیں. ہاں سر چاہو سر چاہو. یہ وہ محفل ہے جہاں عرش نشیں آتے ہیں اور دست بستا یہاں جبریل امی آتے ہیں. اور جو ہیں کونین کے سردار سارے معصوم اپنے مداح سے ملنے کو یہی آتے ہیں. یہاں محفل ہی نہیں. اللہ تعالیٰ سلامت رکھے تو سنجیو تھوڑے بچے جیون. ایک سلام ہے چوتھے امام دا, وہ میں سنا کے ایک بزرگند قصیدہ تے میں تھوڑا جہا ذکر مصحب کرام وال وقت بنیا تو میں حاضر ہوں ساں کیونکہ مینوں ٹائم اجازت نہیں دیندا. 4:30 بجے میں شبی پڑھنی ہے سلار وین تے میں چاہنا بھی اتھے بھی پہنچ جاواں تے تانوں بھی ناراض نہ کراں, سبق پورا پڑھا ہے نا اجازت. ایک چھلک دی ہوئی سلوات. زندہ سلامت رہو تو سنجیو تھوڑے بچے جیون. تھا
عالم ملکوت پہ عابد کا مسلح. سلام پڑھنے چوتھے امام دا. میں زمین بڑا من واسطے چار لینا ہو تھا. عالم ملکوت پہ عابد کا مسلح, ٹھہرا جہاں سجاد وہاں ٹھہرا مولا, ٹھہرا جہاں سجاد وہاں ٹھہرا مولا. سجاد کا اللہ سے وہ قرب ہے واللہ, واجب ہے نبیوں پہ بھی عابد کا تولا, واجب ہے نبیوں پہ بھی عابد کا تولا. گھر گھر کبھی مصلے آباد نہ ہوتے دنیا میں گر سید سجاد نہ ہوتے. اللہ سلام پہ. جی سلام ہے, مل کے ایک نعرہ آوے حیدری, تھوڑا جی آواز تے کھولو. اچھا اچھا پڑھیے جی قصیدہ جڑے میرے نال سفر پہ کر دیو ہے اجازت. مولا دی ذات تے صلوات. اے آج سجاد کا یوں ذکر سنایا جائے, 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 آج سجاد کا یوں ذکر سنایا جائے. گھبرا تو نہیں گئے جناب, ایک نعرہ وے امیرے کہنا درم دا حیدری. آؤ بھائی جان کیا حال باقی بھائی. جی پڑھا سلام مولا سجاد بادشاہ دا. بھائی ہاتھ کھڑے کرو ہے پروگرام. آج سجاد کا یوں ذکر سنایا جائے, او ذکر سجاد سے, ذکر سجاد سے سجدوں کو سجایا جائے, آج سجا. جنو سمجھ آئیے بولے, جنو سمجھ آئیے وہ بولے بھائی. جی سلام حیدری. بول تے بھاوے نہ بول, میری تے اپنی نماز ہے میں پڑھ رہا. جے تو نال سفر کر سیں تو لطفہ سی تینو بھی, تیری بھی عبادت اویں ہوسی جی میں میری ہو رہی ہے. شیر سنائے بس وہ کہہ سکتا ہے سجاد کا سیدھا تیرا, بس وہ کہہ سکتا ہے سجاد کا سیدھا تیرا, کیوں نہ اس ذکر میں مسجود بلایا جائے. جنہوں سمجھ آئیے بولے سلام ہے, سلام ہے بھائی, سلام ہے جڑے بولے ہو حیدری. بسم اللہ سلامت رہو. اگلے شعر سن دیا, دل بن دے تو بول دیا بھائی. نیاز مولا اگلا شعر, نیاز مولا, نیاز مولا توجہ کرنی ہے. اچھا خود ہی آ جائے گا امکان کو سجدے کا شعور, خود ہی آ جائے گا امکان کو سجدے کا شعور, صرف سجاد زمانے کو سنایا جائے. ہن تے بول یار, ہن تے بول, ہاتھ بلند ہوے نہ جب تک آواز جاوے حیدری. سلام ہے بھائی جڑے بولے ہو, اے جڑے ہاتھ بلند ہن چوتھے امام دی زری نال مس ہوے نہ اللہ بھاویں, اس سے مولا سجاد دی پاک زری نال مس ہوے. ہاتھ بلند کر کے نعرے دیکھ مجھے بے حیدری. اچھا بھائی نوجوان جڑے بیٹھے ہو, نوجوان بندے میرے سنگے سر چاہو, توڑے بات سے شیر تلاوت کرنا چاہنا. اچھا اب جلا کر سخی سجاد کے یادوں کے چراغ, اب جلا کر سخی سجاد کے یادوں
کہ چراغ ہر یزیدی کو سر عام جلایا جائے. کیڑا شیعہ ہے جی ہاتھ تھلے رہ گیا یار؟ سلام ہی نہ ہاتھوں یار, سلام ہی نہ ہاتھوں. جی میں غلام نوجوان جڑے بیٹھے ہو تو سدے بولو یار. جی میں غلام, جی میں غلام بھائی جان. نہ جب تک آواز جاوے حیدری. اچھا بسم اللہ. تہاڈا پچھلیا نہیں ہے ارادہ ایک شیر بات اے میں پڑھ چھوڑا پچھلا شیر حکمے ماتمیاں دا. تہاڈا ہی ہے پروگرام, بولو بھائی. اچھا توجہ. اب جلا کر سخی سجاد کے یادوں کے چراغ ہر یزیدی کو سر عام جلایا جائے. آج سجا کوئی ذاکر نویں چیز پڑھے تے بولے کرو یار, توجہ ہے نا. کوئی محنت کرے تے بولے کرو نا. جی میں بسم اللہ کراں. اچھا جیڑا ہن تک نہیں بولیا بسم اللہ انکل جی توجہ. اگر تہاڈا دل ہوئے میں اللہ نال پروردگار نال ایک گل کراں. بولو یار اجازت ہے؟ ہاتھ بلند ہر ہر علی دا. چاچا سون ذرا کھولیا لطف آویا توجہ. شیر سننے مالک پروردگار نال گل پہ کرداں. مدح سجاد کا قرآن مجھے لکھنا ہے, مدح سجاد کا قرآن مجھے لکھنا ہے. اے خدا لو, قلم فرش پہ سجایا جائے. سلام ہتھانو یار. جی غلام, جی غلام, جی غلام, جی غلام. ہاتھ بلند حیدری, پچھلے حیدری, ادلے حیدری, ادلے حیدری, پنجواں نعرہ حیدری. کایوں سر چویں اس نظم دا دل شیر. دل ہے بہلول کے سجاد کے ہی ذکر سے اب قوم کے مردہ, ضمیروں کو جگایا جائے. اللہ سلامت رکھے نہ ہاتھوں کدا رزق دی کمی نہ ہوئے. جی بسم اللہ کرا. ہاتھ بلند ہوئے. جی بسم اللہ. جی اللہ تعالیٰ. جی بسم اللہ. جی اللہ تعالیٰ سلامت. آؤ بھائی. جی بسم اللہ. اللہ تعالیٰ سلامت رکھے. جی بسم اللہ. ایک قصیدہ بڑا سونا سنیا وے دل تو نہ ہی میں پڑھن دا پر تساں سن دے ہی دا سونا پیو تے میں تاں ایک قصیدہ امام حسین بادشاہ دا ایک قصیدہ بزرگاں دا میں پڑھا ہے اجازت؟ بولو بھائی گل سنو. ڈرے نہ کرو, ہاتھ کھڑے کیتے کرو, بندہ فالچ تو بچدا وے. ٹھیک ہے اللہ تعالیٰ سلامت رکھے. پڑھا قصیدہ جی. کیونکہ حسین جگ دا وہ بادشاہ ہے زمانے بھرتے جیندی عطا ہے اور خدا دے پکڑے حسین چھوڑے اجامی پوچھنا ہے حسین کیا ہے. ہاں جی اللہ سلام تو سمجھیو. جی پڑھا جی قصیدہ. اے قسمتاں جگانیاں حسین جان دے, مشکلاں مکانیاں حسین جان دے. قسمتاں جگانیاں اوے ہتھاں دا نقصان نہیں ہوندا حیدری. مکانیاں حسین جان دے, قسمتاں جگانیاں حسین جان دے. مشکلاں مکانیاں حسین جان دے, قسمتاں جگانیاں حسین جان دے. ساریاں کہانیاں حسین جان. اللہ سلامت رکھے نہ ہاتھوں یار.
جی میں غلام حیدری امام زمانہ سلامت رکھے. بسم اللہ ملک علی رضا جی تسی بھی بولو اللہ تعالیٰ سلامت رکھے. سر چونا ہے شام دوستہ شخص نام راہب بابا جی مالک تعالیٰ صحت دے. نبی معظم دی کچہری سونا ویکھو میرے مقدر چ اولاد ہے. نبی فرمایا نہیں. بسم اللہ نہیں روندا ہے ٹر پیا گلی چ او موجود آ جڑا کہہ کو روندا دیکھ کے برداشت نہیں کردا. فرمایا نن چاچا سلمان جی بات سے جلدی کر اینو میرے قریب سدا. سرکار سلمان قریب گنے. امام حسین بادشاہ فرمایا کیوں پریشان ہے سرکار او بادشاہ کے تیرے مقدر چ اولاد نہیں تے میں روندا میں نا. امام فرمایا منگی وی اوئے یار سر چاہ یار شاہ شمس نہ بولتی نہ کون بولتی یار. بسم اللہ کر منگی یا بادشاہ فرمائے اگر آکھے تو میں گنے وا راہ باد شہزادہ تسا کون ہو تسا کون ہو جڑے آخر نا تسا کون ہو. حسین بادشاہ سامنے ہن سلمان راہب دا موڑا ہلا کیا دے پیش کر حسین بادشاہ دے اگے عرضیاں پیش کر حسین بادشاہ دے اگے پیش کر حسین بادشاہ دے اگے پیش کر حسین بادشاہ دے اگے اوئے کیوں کہیں دی مرضی رب دیاں نے مرضیاں رب دیاں نے مر سر جا میں قسمت لکھنیاں لکھانیاں حسین اللہ انہاں ہتھاں نوں زندگی وچ کسے دا محتاج نہ کرے یار. جی میں بسم اللہ کر یا علی علیہ الصلوۃ والسلام تو سنجیو بھائی جان او گھبرائے تو نہیں بیٹھے بھائی اجے تے میرا سوری گرم نہیں ہویا اجے تے اگا پڑھنا ہے. اچھا بھائی جنوں چاہیدا ہے حسین بادشاہ دا صدقہ ہاتھ کھڑا کرے الحمدللہ تو سن کیتا کرو تو بھلی چاہیدا. اچھا زندہ سلامت رہو تو سن جیو بھائی جان جڑا بندہ ہن تے نہیں بولیا کائنات دی قیمت شیر جناب دی نظر کرنا چاہندا پیا سکھ چین بنیا نہیں وسیلہ کوئی جگ تے جیند چین دا سکھا میرے دوستو بارشاں وسانیاں حسین جان مولا نیاز قبول کرے بھائی اللہ سے. جی بسم اللہ تو سن جیو بھائی تھوڑے بچے جی ایک قصیدہ ہور پڑھو ایک جی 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 قصیدہ ہور اجازت ہے پڑھا تو جتھے بیٹھے ہو جی میرا سر اتھے جی اتھے آسو تو میں اتھے آ سکتا جی شمس بادشاہ کو مور لواونی ہے ہاتھ بلند ہے دری. اچھا بھائی دل ہے ویسے میں بڑے قصائد بزرگوں دے پڑھنا اپنے رنگ چ لیکن میرا دل ہے اج تو نوں قبلہ مرید باس لنگے صاحب دا قصیدہ سنا وا جنہاں بزرگوں نے سنے ہے اجازت کیونکہ قرآن قصہ علی دے گھر دا قرآن دا خود نزول آ دے علی دے نعرے کو جہڑا جہڑا بے سود آ دے فضول آ دے اور صحیح حقیقت ایندے نسب دی حدیث دا خود اصول آ دے علی دا دشمن حرام زادہ اے میں نہیں آ دا رسول آ دے. سلامت رہو سلامت رہو سلامت رہو. بسم اللہ جیو قصیدہ پڑھا جی بزرگاں دا اے اجازت. اے خدا تصویر حق دیئے بناوے او علی بن دے خدا تصویر حق دیئے بناوے او علی بن دے خدا تصویر حق دیئے بناوے او علی بن دے خدا تصویر حق دیئے بناوے او علی بن دے خدا تصویر گھبرا تو نہیں گیا جی بناوے او علی بن دے خدا تصویر حق دیئے یا علی سارے جیون خدا تصویر حق دیئے بناوے او علی بن دے سر جوے او علی بن دے اگر قرآن نکتے وچ اگر قرآن نکتے وچ سماوے او علی بن دے
اللہ سلامت رکھے، اللہ سلامت رکھے، بسم اللہ قبلہ جی، بسم اللہ آؤ، بسم اللہ اجازت ہوئے شیر پڑھا تو سنجیو بھائی جان کائنات دی قیمت شیر بابے مرید عباس لنگے صاحب دی کلم دا قصیدہ جڑ بندہ ہن تے نہیں بولیا او سر چویا دا پیاں جیندا عمران بابا وی جیندا خود رسول ہوے عمران بابا ویر جیندا خود رسول ہوے جدی زندگی دی سادار مخدوم بتول ہوے سر چویا گھر فاطمہ چکیاں جندے گھر فاطمہ چکیاں چلاوے او علی بڑھ دے اللہ دونوں سنو نہیں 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 انج نہیں ریاتی داد نہیں چاہی دی ریاتی داد چاہی دی نہیں اجازت ہوئے تو میں توڑے کل داد کھسا اے پروگرام بولو جڑے نہیں بولن دے اجازت ہے غلام تیری دیاں دے پردے من روان والا آدبیاں پنجوی محرم دی او تھی یثرب وچ اعلان او جیندے اکھیاں تو رات نائی رک دی اوہ لہدے دا میں لہدے دا مہمان بسم اللہ کراں او جیندے اکھیاں تو رات نائی رک دی اوہ لہدے ہر ساتھ شان ہے نہیں جوڑ بازار تے زینب دا ایہو کھا گیا ہے سا آدھا پیے شام کجا بطول دیا دیا تنوا کجا میں بسم اللہ کرا دیا دے پر دیا ہونی آدھا پیے پنجوی ماں محرم دیا او تھی یثرب وچ اعلان او جیندے اکھیاں تو رات نائی رک دی اوہ لہدے دا میں ماتم تیرے مذہب وچ جائز ہے جی میں غلام
جیسا نے ایک بین اور پڑھنا چاہنا تیرے میرے چوتھے ایمان دا غلام نام انحال قریبا کیا دے مولا ایڈی جلدی داڑی سفید کتھاں ہوئی آ میں پوچھ سکدا امام دی رت ودی ماتم کر کے من حال ڈٹھی ماں ٹر دی بغیر تھا وچ او گئی اے داڑی رنگ بدلا اے او میں تو وال وال قاتل پوچھدا ہائی کیڑے اٹھ تے سرد ماتم رباب دی سنت اے میں بسم اللہ تیری ہوندی ہے بڑی منظور مجلس بھائی میں بسم اللہ آواز یہ ڈٹھی ماں ٹر دی وا بغیر تھا وچ او گئی اے داڑی رنگ بدلا اے او میں تو وال وال قاتل پوچھدا ہائی کیڑے اٹھ دے جنہ ماتم کرنے میرے دیکھے ہائی نے جسم ہو منائی لوگا بازار پتھر مار کے دل نہیں چکھیڑیے بتول دی وڈی دھی